جھوک سرائیکی آلے آہدن کہ میری خدمت لئی کوئی کام ہو تو مجھے بتانا۔ تے سئیں مہربانی، شکریہ ٻہوں ٻہوں۔ بس کوئی تہاݙی خدمت تے کائنی، تھوڑی ٻہوں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سپورٹ کرو تے ویڈیو شیڈیو جیڑھے ایویں ݙیہدے رہو، لائک کمنٹس لازمی کیتا کرو۔ تے انشاءاللہ اساں وی تہاݙیاں ویڈیو ݙیہدے رہندے ہیں تے لائک کمنٹس وی کریندے رہندے ہیں۔ ٻہوں ٻہوں مہربانی سئیں، شکریہ، آباد تے شاد رہو۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ میکوں پوری امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے فٹ فاٹ ہوسو۔ تے دوستو، اڄ ٻہوں ہی مزے دی ویڈیو ہے۔ جنہاں دوستیں ساݙی ویڈیو تے کمنٹس کیتن، اے سمجھ گھنو کیو اینڈ اے ویڈیو ہے۔ جنہاں ویڈیو تے کمنٹس کیتن، اڄ انہاں دے کمنٹس پڑھ کے جیڑھا نا میں سݨیساں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ریکویسٹ ہے، چینل کوں جیں دوستیں سبسکرائب نہیں کیتا، لازمی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں لازمی جیڑھا پریس کر چھوڑیسو، بیل آئیکن جیڑھا بیل گھنٹی کوں آن کر چھوڑیسو تاکہ جیڑھی ویڈیو میں اپلوڈ کراں اوندا نوٹیفکیشن جیڑھا میسج تہاکوں ملے، سب توں پہلے تساں ویڈیو ݙیکھو۔ تے ویڈیو دوستو شروع کریندے ہیں۔ سب توں پہلا جیڑھا کمنٹ ساکوں کیتے ساݙے دوست مدثر سپیکس انگلش، او آہدن، مزہ آ ڳیا ہے سئیں، جیوندے رہو، شاد و آباد رہو، شالا وسے ساݙا سرائیکی وسیب۔ آمین سئیں، تہاݙی وی خیر ہووے، وسدے رہو، آباد تے شاد رہو، ٻہوں شکریہ۔ تے جیڑھا نیکسٹ کمنٹس ہے، او ہے سئیں سرائیکی ویوز، او آہدن گڈ۔ سئیں ٻہوں ٻہوں شکریہ، مہربانی، وسدے رہو، آباد تے شاد رہو۔ تے اڳلا جیڑھا کمنٹس ہے، او ایڈ کریندے ہیں۔ اوندے بعد سئیں آہدے پین، ݙیکھو جی، ڈیلی لائف سیکرٹس، اے آہدن نائس ویڈیو۔ جو وی ہن، پتہ نہیں ہݨ ساݙے بھرا ہن یا۔ تے اوندے بعد جیڑھا اڳلا کمنٹس اساں ایڈ کریندے پئے ہیں، مظہر عباس آفیشل، اے آہدن بھائی کریئیشن موبائل پہ کرتے ہو یا کیمرے پہ؟ بھائی جان، میں موبائل تے ہی کریندا، ویڈیو وی موبائل تے ہی شوٹ کریندا تے ایڈٹ وی جیڑھا نا میں موبائل تے ہی کریندا۔ تے نیکسٹ کمنٹس ہے جیڑھا انیلا خان میڈیا ہب دبئی، اے آہدے پین جی واہ واہ، ٻہوں ٻہوں شکریہ جی۔ تے اڳلا کمنٹ جیڑھا ہے، او ہے جی شیف شاہینہ، اے آہدن وعلیکم السلام جی، ٻہوں ٻہوں شکریہ، مہربانی۔ تے نیکسٹ کمنٹس ہے جیڑھا وہاب کشمیری آل فن، اے آہدے پین وعلیکم السلام، بہت خوب، گریٹ ورک۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں، مہربانی، وسدے رہو، آباد تے شاد رہو۔ تے اوندے بعد جیڑھا نیکسٹ کمنٹس ہے، او ہے ولیج پنجاب 143، اے آہدے پین جی نائس ویڈیوز۔ تے ٻہوں ٻہوں شکریہ بھائی جان، مہربانی، وسدے رہو، آباد شاد رہو۔ تے اڳلا کمنٹس جیڑھا ہے، او ہے آفیشل جمیلہ، اے آہدے پین نائس ویڈیو، ٻہوں ٻہوں شکریہ جی، مہربانی۔ تے نیکسٹ کمنٹ جیڑھا ہے، او ہے جی ولیج فوڈ ود جانا، اے آہدے پین نائس ریسیپی۔ اساں ہک جیڑھا نا ویڈیو اپلوڈ کیتی ہے، جیندے وچ میرے خیال نال اساں کوئی کباب بݨائے ہن، اوندے اتے انہیں جیڑھا نا کمنٹس کیتے، ٻہوں ٻہوں شکریہ، مہربانی۔ تے جیڑھا نیکسٹ کمنٹس ہے، لیا ٹی وی آلے آہدن لائک ون، ٻہوں ٻہوں شکریہ سئیں، مہربانی، وسدے رہو، آباد تے شاد رہو۔ ایویں ویڈیو وچ لائک کمنٹس دوستو کیتے کرو۔ اساں وی جیڑھے میں کمنٹس پڑھدا پیاں، انہیں دے ویڈیو میں وی ݙیہدا رہندا تے لائک کمنٹس وی کریندا رہندا۔ تے نیکسٹ کمنٹس ہے جیڑھا، او آہدے پن ساݙے ٻہوں پیارے دوست ہن وٹس لاگز آلے، very good video, thank you Saraiki. بھائی جان، ٻہوں ٻہوں مہربانی، شکریہ، وسدے رہو، آباد تے شاد رہو۔ تے جیڑھا نیکسٹ کمنٹس ہے، درویش خان، ٻہوں ہی اچھے سبسکرائبر ہن انہیں دوست دے، تے ٻہوں اچھیاں ویڈیو بݨیندن۔ اے آہدے پن وعلیکم السلام، سلامت رہو۔ سئیں، تہاݙی وی خیر ہووے، وسدے رہو، آباد تے شاد رہو، تساں وی سلامت رہو۔ تے نیکسٹ کمنٹس ہے جیڑھا پوئٹری پلس انفو، اے آہدے پن nice, awesome, fantastic, very nice video, keep it up. سئیں، ٻہوں ٻہوں شکریہ، مہربانی، وسدے رہو، آباد تے شاد رہو۔ تے نیکسٹ کمنٹ جیڑھا ایڈ کریندے ہیں، او ہے جی ایک چینل یا ای کے چینل۔ بھائی کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک ہیں؟ میں نے آپ کی ویڈیو دیکھ لی ہیں، آپ بھی میری ویڈیو دیکھیں۔ جی بھائی جان، لازمی اساں وی ویڈیو ݙیہدے رہندے ہیں۔ ٻہوں ٻہوں شکریہ، مہربانی۔ اساں وی جیڑھے دوست میݙے چینل نال کنیکٹ ہن، ویڈیو ݙیہدن، واچ کریندن، میں وی انہیں دیاں ویڈیو ݙیہداں اور لائک کمنٹس کرینداں۔ تے نیکسٹ کمنٹس ہے جیڑھا جھوک سرائیکی، او آہدے پن، واہ خیر ہووی ادا سئیں، واہ سئیں تہاݙی وی خیر ہووے، وسدے رہو، آباد تے شاد رہو، اللہ پاک تہاکوں کامیاب کرے۔ تے نیکسٹ کمنٹس جیڑھا ہے انصر احمد، او آہدے پن، نائس ویڈیو۔ ٻہوں ٻہوں شکریہ لالا، خیر ہووے تہاݙی، وسدے رہو۔ تے نیکسٹ کمنٹس جیڑھا ہے حسیب الیکٹرانکس اینڈ عائشاز، اے آہدن سئیں صدقے تھیواں، کیا ڳالھ ہے سوہݨا سڄݨ، بہت بہت عمدہ اور کمال دی ویڈیو ہے۔ چوک اعظم شہر کا سلام۔ سئیں وعلیکم سلام، ٻہوں ٻہوں شکریہ، مہربانی، وسدے رہو، خیر ہووے تہاݙی، اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے۔ تے نیکسٹ کمنٹس ہے دوستو حسیب الیکٹرانکس دا، اے آہدے پن، really amazing and wonderful video, love you, excellent village lifestyle, fabulous my friend. سئیں ٻہوں ٻہوں مہربانی، شکریہ، وسدے رہو، آباد تے شاد رہو، تہاݙی خیر ہووے، جیوو پئے شالا۔ تے نیکسٹ کمنٹ جیڑھا بلوسم لائف سٹائل، اے آہدن، فرسٹ لائک، گڈ ورک، ماشاءاللہ، نائس۔ ٻہوں ٻہوں شکریہ، مہربانی۔ تے جیڑھا نیکسٹ کمنٹس ہے او ہے جی اسامہ ریاض موویز، اے آہدے پن، گڈ جاب۔ ٻہوں ٻہوں مہربانی سئیں، شکریہ، وسدے رہو، آباد تے شاد رہو۔ تے نیکسٹ کمنٹس جیڑھا ہے کیوٹ گیمنگ، اے آہدن، گڈ برو۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں، مہربانی، thank you. تے جیڑھا نیکسٹ کمنٹس ہے سولڈاڈو ٹٹیانی، ناں دوستو پتہ نہیں ایہو ہی ہے، میں غلط پڑھدا پیا ہاں تے معذرت۔ اے آہدے پن، ونڈرفل، thanks یار، ٻہوں ٻہوں شکریہ، مہربانی۔ تے نیکسٹ کمنٹ جیڑھا ہے جی او ہے ارمان علی ایکٹر، اے آہدن، گڈ۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں، مہربانی، وسدے رہو، آباد تے شاد رہو۔ تے دوستو اڄ دے کمنٹس جیڑھے ایہے ہن۔ اگر دوست تساں چاہندے وے کہ اڳلی کیو این اے ویڈیو آوے تے کمنٹس لازمی ݙسیسو۔ تے اپݨے کمنٹس، اگر کوئی تہاݙا سوال ہے یا کوئی تساں رائے ݙیوݨ چاہندے وے تے کمنٹس باکس وچ لازمی جیڑھا ݙسیسو۔ تے اڄ دی ویڈیو ہو سڳدے تہاکوں پسند آئی ہوسی دوستو ویڈیو، تے ویڈیو کوں لائک نہیں وے کیتا تے لازمی لائک کر ݙیو، تے ساݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تے سبسکرائب کر ݙیو۔ انشاءاللہ ول ہک ملسوں نویں ویڈیو دے نال، اجازت ݙیسو، اللہ حافظ، ہمیشہ سلامت رہو، آباد رہو، پاکستان زندہ باد۔